کیوں عشق دے رنگ کوں زنگ لاواں، ہے عشق اکیر تے پئے رہسوں۔ کیوں عشق دے رنگ کوں زنگ لاواں، ہے عشق اکیر تے پئے رہسوں۔ او میل تے گھیل کے سٹ آون، اونویں میل دی گھیر تے پئے رہسوں۔ ایں تن کوں تاݨ تنبورا کر، اوندے ساہ دی ہیل تے پئے رہسوں۔ تیݙا ناں منظور ہے نگ ایجھاں، رکھ دید سفیل تے پئے رہسوں۔ کوئی کوئی رشتہ عجیب ہوندا ہے، جیڑھا دل دے قریب ہوندا ہے۔ او لڑ وی پووے، او رس وی پووے تے نہ منیجے۔ رسݨ منیجݨ دے سارے حربے ناکام تھیون۔ اکھیں توں مونجھاں اداسیاں نظرن تے مونجھ کولوں اداس پلکاں۔ ولا وی میکوں سمجھ نی آندی، عجیب درد اے جو دل دی شہ رگ دے وچ کھڑا ہے۔ توڑے جو اتنا قریب رشتے، ولا وی نکھڑݨ دا ݙر کھڑا ہے۔ غزل دے شعر مرشد سبق ہے، اصغر گرمانی صاحب۔ تصور وچ کݙاہیں تاں میݙے ایں دل مچلݨا ہے۔ تصور وچ کݙاہیں تاں میݙے ایں دل مچلݨا ہے۔ چلو خیر اے، اساں خوابیں توں واپس آ سنبھلݨا ہے۔ اساں تاں طور دے واسی، اساں موسیٰ کنوں پہلے۔ اساں تاں طور دے واسی، اساں موسیٰ کنوں پہلے۔ اساݙی ہک جھلک تے آ کے چیتا کہیں دا رلݨا ہے۔ سفر پیریں دے وچ پا کے میں بھوئیں کوں سر اتے چاتے۔ سفر پیریں دے وچ پا کے میں بھوئیں کوں سر اتے چاتے۔ میݙی رفتار ݙیجھیں ہوئیں اڄاں لوکیں وی پھلݨا ہے۔ اساں سسڑی دے روح دے تاں اڄاں تاݨی وی مجرم ہیں۔ اساں سسڑی دے روح دے تاں اڄاں تاݨی وی مجرم ہیں۔ پنل آسیں امیدیں دا ساݙی دھرتی تے ولݨا ہے۔ شعر، مدد مولا کنوں منگدوں جݙاں مشکل دے وات آندوں۔ مدد مولا کنوں منگدوں جݙاں مشکل دے وات آندوں۔ جو رب دے رحمتیں کولوں طوفان مشکل دا ٹلݨا ہے۔ ایہو جے حال رہ ڳئے تاں یقیناً کجھ ݙیہاڑیں تئیں۔ ایہو جے حال رہ ڳئے تاں یقیناً کجھ ݙیہاڑیں تئیں۔ بلندی توں اساکوں بھوئیں اتے اسماں اچھلݨا ہے۔ میں اپݨی ذات ہیں، اپݨی ذات دے اندر تے اپݨے آپ وچ گم ہیں۔ ساکوں منظور کوئی سدھ نی کݙاں ٻاہروں نکلݨا ہے۔